ختم رسل مکی مدنی ختم رسل مکی مدنی ختم رسل مکی مدنی کون ہے میں تم سا کوئی نہیں کوئی نہیں ختم رسل تاجدار ختم نبوت دونوں ہاتھ اٹھا کے بلند آواز سے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ختم رسل مکی مدنی ختم رسل مکی مدنی کون ہے میں تم سا کوئی نہیں کوئی نہیں ہے ختم رسل عرش پری پہ پہنچے ہو یہ شان تمہاری ہے آقا تم عرش پری پہ پہنچے ہو تم عرش پری پہ پہنچے ہو یہ شان نبی ہے سب سے لے کے شان نبی ہے سب سے لے کے معراج کا دولہا کوئی نہیں کوئی نہیں ہے ختم رسل تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ختم رسل مکی مدنی ہے ختم رسل سب سے پائے ہیں پر اس نے سارا کوئی نہیں پر اس نے سارا کوئی نہیں آدم سے جناب عیسیٰ تک کے آدم سے جناب عیسیٰ تک سرکار کے جیسا کوئی نہیں کوئی نہیں ہے ختم رسل تاجدار ختم نبوت زندہ باد آخر تک ہر بھائی ایک دفعہ دونوں ہاتھ اٹھا کے ذرا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ختم رسل مکی مدنی